انت واقف يم المكتبة لو تسوي؟ لا والله، رايح لعند المكتبة. ماشي. على الطريق 5 دقايق بسلمك، ليش؟ ايش دا اشوف وينك بس. شوكت ترجع للبيت؟ ما بعرف، اليوم مشغول شوي. ليش؟ في كذا شغلة لازم أعملها. okay، يعني اقول ما راح يعني تجي على الغدا؟ على الغدا، لوقت الغدا بدري حبيبي، الساعة وينك وين الغدا؟ يلا ماشي okay. لا عاد راح اسوي اي شيء. لا لا تجيب شيء. شلون؟ اقول لا تجيب شيء. طيب ماشي. okay بس لا تتأخر، okay؟ لا ما اتأخر. يلا ماشي، خل بعدين اتصل بيك. يلا bye. يلا bye. هسه هو واقف يم المكتبة، فلازم ألحق. خليني ألبس.